الله اهڙا ڏينهن ڪنهن کي نه ڏيکائي ڀا الله اهڙا ڏينهن ڪنهن کي نه ڏيکائي الله اهڙا ڏينهن ڪنهن کي نه ڏيکائي الله اهڙا ماما مامي جا زڪا اسان ننڍي جي شادي آ جهڙا ڏينهن ڪنهن کي به نه الله ڏيکائي. اي ماما او ماما ڳالهه ٻڌ نه او ماکي ويشل جي بيماري آ او ڊاڪٽر مون کي دوا ڏسي آ ان دوا جو جيڪو نالو آ نه اهو اهو آ الله اهڙا ڏينهن ڪنهن کي نه ڏيکائي. هيڏي ڳالهه ٻڌ چلمي مهانڊرا هن جي لاء مان جيل ۾ پيو هان خون ڪيان وڙهان ٿي ڪين مٿي وڃي هن کي ڪنوار ملي آ گهوٽ ٿيو آ وري تون چئين ٿو ته اهڙا ڏينهن نه ڏيکاري باقي ڪهڙا ڏينهن ڏيکاري. اي گهر مان ڇا نه ڳالهائي نه مان ڪو وڇلي ويندي نه ولي مان ويل ۾ پهچي ويندم. پوء گهران نڪتين ڇو ها؟ او ڊاڪٽر مان کي ماما چيو آ نه الله اهڙا ڏينهن ڪنهن کي نه ڏيکاري ٺيڪ آ بابا. ائين چئو ته الله سائين اهڙا ڏينهن سڀ کي ڏيکاري. ائين چئو. هڪلو ته ڳالهائي نه ڇا چيو بابا؟ ائين چئو ته اهڙا ڏينهن الله سائين سڀ کي ڏيکائي. اهڙا ڏينهن الله سائين سڀ کي ڏيکائي. ها. اهڙا ڏينهن الله سائين سڀ کي ڏيکائي. ها. ماما اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. سڀ کي ڏيکائي. ها صحيح آ صحيح آ صحيح آ. ماما اهڙا ڏينهن الله سڀ کي سڀ کي ڏيکائي. ڏيکائي. هاڻي تون وڃ منهنجي ڪنوار وٺي اهو ڀڄي نه وڃي مان کي ڏسي وري. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. سڀ کي ڏيکائي. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. ٺيڪ آ بابا. ها ٺيڪ آ هل ته زور لڳائي. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. اهڙا ڏينهن الله سڀ کي ڏيکائي. ها. اچو ته اچو اچو. سڀ پاڙي وارا سميٽ رهيا هتي جو دعوت ۾ هڪڙو به ڪونهي هاڻي شادي ڪرائي ته چپ ڪر نه اسان کي شادي ڪرائي اها هاڻي شادي آهي. بس مان تو نه کپي بند ڇو ڪئي؟ هلا گهنٽو ٿيو آ هٿ آهن مان ٿڪي پيو آهيان هٿن ۾ سور پئجي ويا آهن گهور نٿا ڪيو. اڙي هتي هل نه توکي ڏيان ٿو نه هن کي گهر پڄائي پوء توکي ڏيان ٿو سڄي نه. شهر کان دهل جا ڪٽڪا ڪٽيا آهن دهل ۾ روپيو ئي نه ڏنو اٿئي چي هل هتي ڏيانء ٿو چانور کارائيندين ڇا؟ ڏي ڀاڳا پئسا ته ڏيو. ابا هاڻي خواري نه. ڌنڌو ڪندا خامخواه هرو ڀرو اسان کي تنگ ڪيو. 2000 ڏيندومانء نه هاڻي اي ٽي ايم ۾ پيا آهن بند ادا اهي 2000 ته توسان ٻولي ٿيل آهي نه. ها باقي. گهور پئي يا نه پئي اهو ته گهوٽ جو پيء ڏيندو. وڏي ڄڃ آهي گهور به ڏيانء 2000 به ڏيانء. ڏس نه ڪانڍي تنهنجا ڪيترا آهن. ها وڃ هاڻي تون اسان پاڻ پنڌ وڃون ٿا ائين وينداسين. او ماما بچل ناراض نه ٿي يار. ٺيڪ آهي 2000 ڏي چاهي ماني گرهه ته ڏيندين نه. هاڻي ماني به ڪونه ڏيندومانء هڪڙو پاٽو ڏيندومانء ڍؤ ڪري تنهنجي مرضي آهي نه ڪري تنهنجي مرضي آهي. ماما ڏس اسان ته هيڏي ابي ڏاڏي کان وٺي توهان جا فقير ائين نه ڪر ڪاوڙ نه ڪر. ڪاوڙ نه ڪر. هل اچ هاڻي اچ وڄاء هل. هلو هلو ناراض نه ٿي ڪوٽ. هل. السلام عليڪم دوستو مان آهيان کيرو ٻڙو ۽ مون سان گڏ آهي اياز عرف ڊينڊو بادشاهه. اسان هن وقت موجود آهيون اسان جي ٺل ۾ هي تمام بهترين لوڪيشن آهي جتي هي سامهون ڏسو ٿا هي ليسوڙي جو وڻ آهي. ليسوڙا ته توهان ٻڌا هوندا ٻاراڙي ۾ اڪثر ٿيندا ها ننڍي لاء هوندا هئاسي ته ننڍا هوندا هئاسي کائيندا هياسي پر اڄ هي ٺل جي اندر هڪڙي لوڪيشن تي اسان هميشه جتي ويڊيا ٺاهيندا آهيون اتي پڳاسي ته هي ليسوڙا تيار هيا. هي ڊينڊو بادشاهه ليسوڙا پٽي آيو آ. ڊينڊا بادشاهه تڪليف ته نه ٿئي نه پٽڻ ۾؟ تڪليف ٿئي ڀا. ڪيئن؟ مٿي چڙهي ويم. مٿي چڙهي وئين؟ مٺا آهن؟ ها کائي ڏس نه پوء. واه واه سائين اهي ڳوٺن جون پراڻيون يادون واپس ٿي ويون ائين سمجهه جڏهن اسان ننڍڙا هياسي ڳوٺن ۾ ته ليسوڙي جا وڻ هوندا هئا اتي ليسوڙا پٽي کائيندا هئاسي هاڻي هڪڙو کاڌو آهي ته منهنجي وات ئي معنيٰ گڏ ٿي ويو آهي ڳالهائڻ ئي نٿو اچي. ظاهر ڳالهه ڪرڻ ليسوڙي جي لو آهي نه سائين. مزو اهڙو آهي نه ماشاءالله. هي سامهون ليسوڙي جو وڻ آهي تمام بهترين وڻ آهي. هي ڏسو ٿا ليسوڙا ماشاءالله واهه جا بيٺا اٿا. ههڙي ڊينڊا بادشاهه تنهنجي محنت سلام آ توکي. ها کا کا تون کا. تون کائيندين؟ نه ڀا مان وات چپڻي پوندو آ ڪي نه اسان. تون به کا نه ڊينڊڙا هي وات ۾ چنبڙي پوندائي. ها نه چنبڙي پوندو هون هون ڪري گونگي وانگي ڳالهائيندا هئا تون. ها نه سائين هي ليسوڙي جو وڻ آ. هي تمام بهترين ميوو آ کائون ٿا تمام بهترين مزو اچي ٿو واه واه. بي ته سائين کلي ئي نٿو ڀاء هي ته هلا يقين هاڻي کلي ٿي هاڻي کلي ٿو کلي ٿو نه ته هون. ادي سويرا ادي سويرا میں آ گیا ہے تھا والا آ گیا ہے میرا جائے گا ایک ارے ادا شاپی آ گیا ادا السلام علیکم۔ والسلام صاحب۔ خوشی برا بیا خیر ہے ٹاٹی۔ اللہ دا احسان شکر ہے۔ ہاں بیا خیر ہے ادی سویرا کتھے ہیں؟ کیڑی ڙي ادي سويرا چريو ٿيو آ جا چريو مان ٻارن جا نالا ڪيئن ٿو کڻي ڪو پاڙي وارو نه ٻڌي وٺي دماغ خراب ٿي آهي ڪير پنجابي آ ڪير آ. ها مين ٿان ڏيندا ۽ ڪپڙي وپڙي ڏيندا ڪوپ ٻوپ ڏيندا ڊنر سيٽ ڏيندا او ادي سويرا گندي هي نه. اڙي ادي سويرا نالو ڇو ٿو کڻي نڀاڳا اسان جي ننگن جا نالا توکي ڪيئن خبر پئي چريو آ ڇا. ها متان ڪوئي ٻڌ گهني. ها نه. اتي جل اتي جل اتي جل مين توکي سمجهائيندا اي دروازي کي بند ڪرائيندي نه آ وڃن. ڇوري اندر ٿيو اندر ٿيو ڇوري اندر ٿيو بيهه ته سهيون نه اندر ٿي ڙي تون بيهه وات پٽيون ڏند جهلن در کڙڪي پٿر ۾ ٿي ته اٿو اندر ٿي. ڪيون هلائيندا پيا آهيون. ڪيون هلائيندا پيا آهين گهر والي ميڏي هي تيڏي هي. الله ڏيک شڌي ڪيئن مرڪ ڪي مرڪدي ويندي پئي هي. وري ان جو به نالو ياد ٿي مرڪ جو به نالو ياد ٿي. ڇا مسئلو ٿي تون ڀاء ڇا انهن جو. ميري ڊيري تي سارين دا ناء لکيا کڙا هي. او ميڪون او سامان ويمان گهندي پين وڻو اي مرڪدي اتون هن ميڏي 3000. ها تون ڏند پٽي ٿي توکي چئين به سهيون هن کان سامان نه وٺو هاڻي ڊائري تي نالا لکيا پيا اٿس هاڻي ڪو ڊائري ٻيو پاڙي وارو پڙهي ته اتي لکيل آ مرڪ سويرا نڪ ڪٽرائي ڇڏيو اٿو منهنجو. بس ڪپڙا به اوڌر تي وٺو، ٿانو به اوڌر تي وٺو. ابا هاڻي مسئلو ڇا آهي تنهنجو؟ هيڏي مان سان ڳالهاء نه. سامان مين ڪو آکيا آکي سامان چاء اسان گهنسون. مين ان ڪو ڏيکائين ته شدڙي ڪو ڪو گهنسن نه. وري شدڙي ڇا آهي؟ دماغ خراب ٿي جا. او ڪيڏانهن گئي اي؟ او ادڙي آکي ٽي پليٽ ابي ڪو چاء او ڏٻرڙي ڪونهي ڪيا ناهي سندا اي. سرتاج. خدا جي ڪا مار پوئي ٽئي زيفن جا نالا توکي ياد آهن. ادي تون ڪاروبار ڪندو آهين نالا ياد ڪندو آهين. ادا مين اوڌر ڏيندان ۾ او نان لک ڇوڙيندان. هاڻي گهڻا ٿي مون ڏي گهڻا ٿي. منهنجو نالو لک نه کيرو وري زيفن جا نالا ڇو ٿو لکين. کيرا. ها کيرا نالا آهي ميڏا. اي ميڏي سمجهه چ ڪونهي آندي اسان جي پنجاب دي وچ کيرا ڪونهي پڙهدي هن. ابا هاڻي پئسا ڳالهه ٻڌ اڄ جمعو آ وري جمعي تي اچجانء مان ئي توکي ڏيندم پر هاڻي اهو ڪنهن کي بڪڙي ڪنهن ٻئي پاڙياري کي نه ڏيکائجانء ته هن مرڪ ڏي به پئسا رهيل آهن سويرا ڏي به. اطلاع ۾ چريا ٿورني آن. ها بس وڃ جان ڇوڙ ميري. ايوين هاڻ او تيڏي او پاڙي والي ڪونهي. او آڌي سويرا. اي جنهن آکيا اي ڪيا نا اونڏي ڏسي پيا ڪيا نا ڏسي پيا ها اي تي والي پاڙي والي اي موٽي ڪونهي اي ثانيه نا آيس اندي واسطي ۾ برتن چا آيا او ڪٿان اي ڏيک تون ان شديان کو دڙڪا ڏي تن الائيندي به نہیں پن ڏيک. ڪنهن چيا هو پاڙي واري مائي جيڪا آهي ثانيه پوء ان جي گهر وڃ نه هيڏي ڇو آيو آهين. ان تي ڪٿان ئي گهر. هي سامهون به لهي ويندي نه جيئن جيڪو وڏو گيٽ آهي ڪاري ڪلر جو اهو ان جو ٿي باقي تنهنجا جيڪي پئسا اسان ڏي آهن مان جمعي تي توکي ڏيندم منهنجي جان ڇڏ. آ ادي آ جلون ادي. آ ادي ڇو جلي. ان ته گهر ۾ بابا گهر وڃي ڌوڙ پائي نه هاڻي منهنجا ٻار توسان هلن اهو گهر ڏيکائين. دماغ خراب ٿي الائي ڇا خير ڪنهن موچڙا نه هيا ٿي الائي ڇا هڪ ٻارن جا نالا وٺي اسان جا بدتميزي ڪري وري انهي کي چوندو اچ مون سان گڏ هل هتون تر. الله او شدي تيڏي اڙي هل بابا شدي شدي ڇا ٿي شدي. او ڏاڏي لڌي جيڪي نه هوندي جنهن دا نان هوندا ڏاڏي لڌي لڌي ان کو آکدا او ڏاڍي ڀلي هوندي الا ميکو چانهه لسي پلائيندي تون اڄ سوير سوير پهلي تٿا ڪونهي هوندا آهين ول اڄ ڪيوين ٿائين ٿي آهين. گهڻا دفعا اڳي آيو آهان. مين تٿا هفتي ۾ ڏو چڪر آوندا آهان. ڇوريء گهڻا دفعا ايندو آ. هل او شد ڪٿان وردي ڏيسين او. ها جل جل ابا جل هل مر. خدا جي ڪا مار پئين هر شيء اوڌر تي وٺن ڏيون پوء پنجابي نالا لکيا وتن ٿا. اچان مان لٺ ڪاڏي وئي.